دروت و درہبات، وش و وشدل بات۔ دیوان شنگ و تالان انت، ناکو وٹس اپ دشتی ءِ دیوان انت۔ دیوان ءِ توکا ناکو وٹس اپ دشتی کیت، شما سوالاں پسو کنت۔ بلے مروچی مئے کرا ناکو وٹس اپ دشتی ساڑی نہ انت، انگتا تقریباً آئی ءِ ہرے، کت کن کہ ہلت ءُ بلائے ءَ گپتا۔ ناکو سواری و ہرے برے برے اشترے ہم زوریت کہ، بلے منی ہیالا مرچی اشترے زرتگے و اتکا سر بوتا۔ وش اتکے، وش اتکے، ناکو وٹس اپ وش اتکے۔ نوں باریں وتی حالاں وت مارا دنت کہ ناکو ءِ ہر پنچر بوتا یا ہشتر پنچر بوتا، اے بابت ءَ ما ناکو ءَ را ہم جست کنیں۔ بلے مروچیگیں تاریخ ہم بگوشیں وتی گلیں گوشداروکاناں کہ مئی ءِ ماہ ءِ مروچی 28 تاریخ انت، شوال المکرم ءِ 24، 1443 ہجری و روچ مروچی شنبے ئیگ انت۔ ناکو جان، تو اتکگے دیوانا ہم ساڑی ئے، ما وتی نمبراں ہم اعلان کنیں، ناکو بلکن نمبر ما اعلان کنیں۔ جی، ناکو مرچی تو جکگا ئے، گرماگ ناکو گرماگ گپتا جکگا۔ جکگا، ما دگہ ناکو یا ناکو ہیبتان بھی اتکگا، یہ مارا دست ندا۔ گوشتی ما گرما جتا منا۔ من چو چہ پیری مردما گرم کجا، گڑا یہ کلگ ہم گی۔ آ، یہ کلگ ہم گیتے۔ سردی کہ جتے، یہ کلگ ہم گی۔ جی، جی، تو بندات مارا حالاں بدے کہ تئی مرچی ترا اشترے گونے ہرے؟ من چو منا مرچی نہ اشترے گو نہ ہرے گو۔ چون؟ دوئیں نہ پیا منا گون بیتا یک گرانڈے۔ آہا۔ بازار ہم گو نہ سواری اولاکے گپا۔ من گاڑی آتکے گو چو۔ اچھا، گاڑی آتکے گے۔ گڑا منا گون بیتا گرانڈے، من سوبیر ہمے گرانڈا سر چیر قیمت من کت کہ 45۔ 45۔ من ترت بازارا اینگو آنگو، نی عید سیزن ہے۔ عید سیزن ہے، الیکشن ہے ہم سیزن ہے۔ الیکشن ہے سیزن ہے۔ بلکہ نہ ماشاء بلدیاتی الیکشن باندا بوگا ہاں، اور چکاس باندا بوگا ہاں، گچین کاری بوگا ہاں۔ باندا او ما اشکتا تئی نماسگی ہم اوشتاتا ووٹا۔ من چو نماسگ ووٹا اوشتاتا، بلے نماسگ علاقہ فیصلہ بیتا۔ فیصلہ بوت۔ دشت نیمگا، آہا۔ دشتا و بل نگرا آنگو ووٹ نبی۔ نبی تیں۔ باپارا داتی مینگلا آنگو من چو باپا کٹتا۔ باپا کٹتا۔ لالا رشید دشتی۔ لالا رشید دشتی۔ کٹتا۔ تئی نماسگا بزاں کٹتا۔ نماسگ کٹتا۔ بلکہ ہمیں گرانڈ کے ہم من چو لالا رشید کرے تو آپ کا بہا کرے۔ لالا رشید دشتی دشت و بل نگر گپا گوکدان بے نہیں۔ آئی ہشت سیٹ کٹتا۔ ما اشکو 11۔ گوکدان گو 11۔ سے دا بنتے ہیں، 11۔ گوکدان مطلب گوکدان ہو، اے دیات بے نہ یا۔ آنگو چے؟ آنگو ہشت یو سی کٹتگے۔ ہشت یو سی کٹتا۔ مینگلا سئے کٹتا۔ بلے۔ نیشنل سئے۔ جی، یعنی بلا مقابلہ بوتگا، کٹگ نہ بوتا انگتا، بلا مقابلہ۔ کٹکائی نہ بوتا، فیصلہ بوتا۔ فیصلہ بوتا۔ لالا یا کاشت کپتا۔ جی، جی، شر۔ مطلب لالا یا کٹتا۔ لالا یا کٹتا۔ گڑا تو بگوش کہ تو اے گرانڈ تئی ہمیں نماسگارا۔ گرانڈ گپا تی ما۔ ہاں۔ گرانڈ ما تر تر بازار بائے کنا۔ بلے۔ بیا و داؤد جوہر برس۔ برس، ہاں۔ قرآن قیمت چنچکو؟ آہاں۔ من گو 45۔ 45۔ پہ داؤد پشت بیا و جاود صالح برس۔ آہو رسید۔ آ رسید۔ گو، منی گوران جاود صالح ازو۔ آہاں، چنت زرتی؟ باز پریات کو من 45 ہزار کو۔ من 43 ہزار کش کسگا داتی۔ تو پدا رات کپتے؟ رات کپتا ما۔ آ رات دا گوران بیماری۔ آشی آئیدا دارنے، آئیدا خوشی۔ پدا مان جاودی اور بیتی ما آتکی ریڈی ہوا۔ ٹھیک ہے، ٹھیک۔ نذیر جان شیشونی مان جاودی۔ مانا بے نہ کنے گوں۔ تو پیسرا ہم در بیتگے۔ ما ہم در بیتگاں۔ 03233775695 سرا شما مارا کلوہ راہی کت کنے، ناکوئے نمبر 0323 او 377 56 95، بزاں 0323377، دو رند ہپتا چی رند گڑا 5695 سرا شما گوما میسج چکانی آئے گیا۔ جی ہو، ہمیں نمبرانی سرا شما میسج آوار گیجگ بنت، دیوانہ براہ جوڑ کنگ بنت۔ من چو من ترا پیسر سمجھن کہ ہرچی کہ سیاسی آئے، بزاں انیت کی۔ انیت کہ اے سیاہ آں؟ ہاں، ہرچی کہ سیاسی یکدم سیاہ آں۔ جی، جی۔ ڈالن تو سیاہ آں۔ اچھا، بانک سنگینی گوہر ندا گل کلوہ اتکا مارا سر بوتا۔ اور ندا گل سلام چہ پد گوشیں۔ ندا گل کلو کدی اتکا؟ من گرانڈ مارا سوبی 10 بجا۔ کلو ہما ٹیم اتکا۔ ہما ٹیم اتکا۔ ناکو دیوان، ناکو گرانڈ مارے بازار ترگے۔ پد شما ماشاءاللہ شما دیوان سک باز وشیں۔ اور یعنی آہاں چونا دیوان وشیں گرانڈ چون ما وانگا میسج دل تانا گرانڈ کو میں۔ گرانڈ میں کا؟ بلے نا، ما شتا کہ گرانڈ واکاں گڑا پدا میری۔ غلط تئی چو۔ غلط ہیں، تا خیر تجربہ گیشتر ہیں۔ ندا گل سلام چہ پد گوشیں کہ شما دیوان مارا دوست واو لازم کا۔ جی ہو، سک باز وشی لالا ناکو بگوش کہ منا وتی لوگا گد دوچک تحمل نہ کن و من رواں فائزہ و ناز گل لوگا، منا چم سہر دیاں۔ منا سوجی بدے کہ من چون بکناں۔ من چو ناز گل و پائزہ گل کہ تو بیزاری کتگا۔ چاہ لوٹے۔ ہر روز چائیں، ٹاگاریں، ورگیں۔ ورگیں۔ ہو نا؟ جی، جی۔ تو کہ ترا وتی لوگ تمبل نہ کن، ای وس تمبل نہ کن، شکر و گرانے۔ شکر گران۔ نہ، نہ، 75 ہیں۔ جی۔ شکر۔ کلو؟ سیری۔ 75 کلدار؟ آہاں۔ کدی تنا؟ اے ہستیں یوٹیلیٹی اسٹوراں ور رسگا ہیں؟ مارا من چلو 110 کلدار گرگا ہیں۔ 110 کلدار تر گرگا۔ 110۔ آہاں، بلکن 110۔ 75 بہتر دکانے ہستیں، ما مردم اصلی رمبینے کائیں تئی دکان۔ بلے اودو شناختی کارڈ سرا رسیتے۔ وشو ما شناس کارڈ نہ، ما بی فارم ہم دی۔ بی فارم ہم دی۔ 053 تو مارا ٹیلیفون کنگا، کئی نمبر دی 053؟ بچو من، اے ماسٹر نور بخش نے؟ ماسٹر نور بخش نمبر یہ وڑا ہیں۔ ماسٹر نور بخش، من چو نور بخش جان۔ جی۔ تو کہ مارا گوشدارگا ہے، وہ ٹیلیفونی دیوانے نہیں۔ جی، جی۔ اگر گوشدارگا نہ ہے، وہ کہت تو بتائیں، کٹ کمی چو۔ کٹے کنے تو بتائیں بگیتے ہیں، حال احوال بکتے ہیں تو جذبات رندا میں چو کرنے۔ اچھا، دیوان یعنی ہما دود و ربیدگ نہیں۔ اے راہبند ندا گل گوشگا ہے نا؟ ہاں۔ مچ ترا کہ تئی دزگوار نی چتو بیزاریا۔ اے کہ ترا چم سور مجے اچی للک بدیا۔ مجبور ہے کہ تو چم سور دیا۔ جی ہاں۔ تو چونکا تو اشانی مارو شر کرا۔ جی، جی۔ ناکو تو حالا میں تو پوٹ داشتگ نا؟ انہ، اچ نہ داشتگ۔ مزہ نا بکشاں۔ بکش نہ، اچ نہ، گمے گورانڈ دمبگیں۔ گواتا دمبگ نہ داتگ۔ گواتا جنگی۔ جی ہاں۔ ناکو جان دیم ترشن کہ علیمہ دشتی مارا میسج کتا کلو رائی کنگے۔ اور منا ہم گوشگا اینڈ نوشتہ کتا۔ ناکو شما چون ئے؟ منی جست گوں ناکو ایش انت۔ شما چون ئے؟ علیمہ بھی وش انت۔ ناکو جست گوں ایش انت کہ ناکو تو بلاہیں ساربانے بوتگ ئے، تو اشترانی سرا سفر کتگ، تو کدی اشترے سرا چہ کپتگ ئے ناں؟ من چو پرومو چلانا؟ چلائنا، جی ہاں۔ من چو علیمہ گوشگ ئے۔ علیمہ دشتی۔ جی، جی۔ تو گوشے کہ تو ساربانی بیتگ، زندگی اشتر سرا کپتگ و نہ کپتگ۔ اے گپا چہ من قصہ یاد ات۔ بلے۔ یک رندے من چو بزاں ما روگاں کراچی ءَ۔ بلے۔ بسا۔ بسا۔ بسا سواریں روگاں کراچی ءَ۔ گڑا بزاں وقتی میں بس نے کہ لک رایا۔ ہاں۔ بزاں منی کمی سیٹا من نشتگ، سیٹ چیرا بزاں یکیا کچکی گوں۔ کچ شریں کچکی، نسل داریں کچکی۔ بلے، بلے۔ من نی نشتگاں ہمدا منی پاد بو سیٹ چیرا، منی پاد چیزی چٹگائیں۔ چٹگائیں، من سر چیرا بوت چارا یک کچکی۔ کچکی۔ من گڑتاں وابا، من چہ لوگا تسرا وپتگاں۔ تسرا وپتگے، بلے۔ نی علیمہ جستا کہ تو اشتر سرا زندگی کپتگے نہ کپتگے؟ ما ہمے وڑیں واب دیتا، واب تا تحت سرا کپتگے۔ تسرا کپتگے، اشترے نہ کپتگے۔ واب دیتا ہی وڑیں۔ بلے آگاہی یعنی تو انچو زبر۔ ما شریں ساربانی اچو لیٹ من نہ وارتا۔ واب وارتا۔ جی ہو، دگہ مئے گلیں گوشداروکے کلوہے اتکا، سلام دیگا انت ثنا گل چہ تربت کیچ ءَ چہ، گوشگن کہ پلیں برات لالا قدیر و ناکو شما وش و جوڑ ات۔ ما وشی نماز وابا گپتا۔ گیاسگ من گیاسگ۔ دوشی تو زانے مئے ٹرانسا گپتا کپودرے۔ کپودرے۔ من دوشی واب شوی پشی نہ گپتگی۔ پشی نہ کہ پشی سر نہ کپی۔ ہاں؟ پشی و سر کپی مچو۔ لینا گپتا۔ نا، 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 اودے لوگے گا، ما ریڈیو نہ وپتگوں نے بس۔ گڑا لوگا ما ہمیشہ بے واب بوتگیں۔ نو ہمے وجہ چہ کم کہ چون زاناں کہ ہسک میں ہسک کہاں گند میں چہ گیاسک میاسک تے آئے گیا۔ آئے گیا۔ جی ہاں۔ گوشن کہ پلیں برات لالا قدیر و ناکو جان شما چون ات؟ ما بالکل وش و جوڑ ما وشی من چو۔ دیمترا دعا کنگا کہ دعا انت کہ جہان ہست و آباد بات۔ چون ئے شما؟ دیمترا پدا ہم ہمے گپا جنگ ءَ کہ اچھا، شما جوڑ و وش ئے، اللہ پاک وش و سلامت بکن۔ و منی جستے گوں ناکو ءَ ہمیش انت کہ یک مردمے ہستیں، سک مغرور انت و مرچاں دعا و سلامے درا ہم کپتگاں، دعا و سلامے درا ہم کپتگاں و ناکو سوج بدے کہ مغروریں مردمانی علاج چی انت و سلامت باتے شما۔ من چو ثنا گل گوشگا۔ سلامت باتے من چو ثنا۔ ثنا میں شریں گوشداروکے۔ جی، جی۔ من چو ثنا بلوچاں گوشتا کہ چاپ یک دستا توار نہ کن۔ ٹھیک ہے۔ بگندے تئی روپ آئیا بندے۔ پمیشکا آئی وتی روپ بند کتا، مغرور ہیں۔ جی ہاں، جی ہاں۔ ای غروری، مغروری دو روپ طرف۔ عالما چیشنت، ہمیں وڑیں بتلے بھی ہستے ہیں۔ بتل من چو وڑیں بازیں ہستے۔ جی ہاں، جی ہاں۔ اجل نزدیک و چی انچیں حیال دور و اجل نزدیک۔ حیال دور و اجل نزدیک۔ حیال دور و اجل نزدیک، جی ہاں۔ نی من چو ثنا گل، تو چہ منا ڈسٹرب مکن، سیدھا بدی۔ ایشی واز کتے کہ پرومو چلائیں۔ گڑا پرومو بچلائیں، مان تو پشتا مان دے رہا۔ ہاں، کم چلائیں۔ ہاں، پرومو چلائیں، گڑا پر میسج رندا جواب کا۔ گڑا چوکا جاوید زید کو تو پرومو جاوید زید کو تو پرومو چلائیں۔ چلائیں مجھے پرومو۔ عام انتخابات سے پہلے اپنے ووٹ کی تصدیق کا فارم 16 پہ اعتراض بھی جمع کروایا جا سکتا ہے۔ Election commission of Pakistan. جی۔ عشق و چکش من جاوید چی پرومو چی؟ پرومو ہے، ہاں، جی۔ پرومو جاوید چی چلائیں۔ چلائیں۔ ما ثنا گل جواب دے گا۔ پدا دیگہ پدا چلائیں جاوید۔ پدا چلائیں، پدا چلائیں مسئلہ نہیں۔ میں بری سجی بس نہیں۔ نو ظاہر کو، نو من ایش نا۔ من چو ثنا گل، تئی مردم کے غرور ہے۔ ہاں۔ تو یک برے صوبہ وابا پادا۔ جی، جی۔ راہ سر بنند۔ راہ سر منند۔ ہاں۔ یک برے وتی چما بکن آدینکا بچتی چم سور اینا۔ ہاں۔ پدا اسپیڈا برو اے مردم پشت کوئی گلائش کن بگری بجنی زمینا۔ زمینا۔ ہاں۔ چی غروری ود در کے۔ غروری کلی بکن۔ کلی بکنتے۔ زمینے بجا۔ غرور نبی۔ جی، یک جی۔ ای وڑا نبی۔ ہاں۔ گٹے بداری۔ گٹے بداری مگڑا چون۔ نہ تو سائے کا، مگا سا درائے گا۔ جی، جی، پدا ہاں۔ ہما، پدا ثنا مسکالی بدائی۔ جی، جی، ٹھیک۔ یکی سا درائے گی۔ ٹھیک ہے، بانک شاری یہ میسج اتکا تربت چے۔ شاری کجا؟ شاری بی تربتی، شاری بلوچ تربتی۔ سلام دیگا انت، وعلیکم السلام گوشگا ما، گوشن کہ ناکو جست، ناکو گوں جست ایشیں کہ من گداں کہ دستا کناں، گدوچی کناں، گدوچی کنتے آؤ۔ گداں کہ دستا کناں و من گوشاں کہ گد بدوچاں۔ انچو کہ منی چم دردا شروع کنن۔ او تو ناکو منا سوج بدے، گدوچی کے وہدا منی چم سک درد کنن۔ بلوچاں گوشتا کار نام کارچ پرے۔ ہاں۔ تو شاری، جی۔ ترا کہ تمبل نہ کن۔ ہاں۔ تو کہ ای گپا جنگا چی ریڈی من شاری نیت ہمیشی ہاں۔ کہ ریڈی what دزگواری استی آ منی گداں بدوچاں۔ بلے۔ تو چوش بکن تئی گپا چی ہمیں زانگ بی تو گدوچگ شیرے نئے۔ گدوچگ شیرے نئے۔ چم درد کنا۔ چم درد کن، میں جمل ماتا پرما پر تو پشکی دوچی۔ جی، جی، ٹھیک ہے۔ دلسر بل نگورا چہ نصیر اللہ پاک سلام دیگا انت، وعلیکم السلام گوشیں کہ وعلیکم السلام۔ مہروان برات و ناکو، ناکو بگوش کہ، جی، زاہد سکی دشت۔ فون آئے۔ زاہد جان، رند ٹیلیفون بکن۔ رند فون بکن جی، گپ زورتن تھی۔ اچھا، دلسر چہ، دلسر بل نگورا چہ نصیر اللہ بخش گوشیں سلام دروت چہ پد کہ ناکو بگوش کہ من یک پاسے ہستیں، ہردیں کہ من واڑا برن نے، پدا کاہ کہ دیاں، گڑا واڑا چہ در کیتیں و روتیں دگرانی پسانی کرا، تو اے ناکو منا سوج بدے کہ من وتی پسا چون بکناں کہ ایشی منا کشت و ایر کو۔ نصیر اللہ بخش کا پسے ہستیں۔ جی۔ نصیر اللہ بخش تو چش بکا۔ تو یا سادی زیر وتی پادا بند، یک کہ پسے گا بند۔ پس تی ون نرو۔ پس تو وتی لوگ آئے۔ جی، جی۔ پس کہ رو چکی آنے وہ چری روگ نبی بس تگا نا۔ جی، جی، بالکل۔ دگہ رانی۔ جی، نثار میجر بچو، میں شارٹ کٹ جواب دے، شارٹ کٹ جواب۔ نثار میجر جتوی کلو ہتکا۔ گوشی ناکو نی آمین ہتکا۔ او میں سرا او میلانکیں او ناکو من انچو اشکتگ کہ تو ہرے سرا دشتا روے او نا بھی بہا کنے۔ ناکو اگاں تو مئے ناہاں بہا بزورے، بہا بزور پہ دیمترا بہاش بکنے، تو چی گوشے بابتا؟ من چو نثار جان، من گوشتا تو سکیں عقلمندی ئے، بلے تو مرچی زانگ بی تو عقل زیرو ئے۔ چونیا؟ من دشت نا بیار تربتا۔ تربت نا، اچھا، دشت نا تربت بیاریا۔ منی بچار ربط و آمد کو تربتا ہے۔ ہاں، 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 ہاں۔ من تربت ءَ، من دشت جتانی بازار نا بزیر تربت ءَ، تربت ءَ نا و مچی۔ ادا مچی بلے نا بہا بی۔ ادا کولڈ اسٹوریج بھی ہستے۔ بہا بی۔ جی، جی۔ تربت ءَ سستا ترے، ادا نا مرکز ہے۔ ادا گیشتر ہستے بنسبت دشت۔ ہم میلا کیا۔ جی۔ مراد اوارانی پربند ہستے آمین سرا، مراد اوارانی۔ مراد اوارانی پربند آمین سرا۔ اچھا، آمین صابر ہستے۔ نہ، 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 مراد اوارانی ہستے۔ منی نزاں اگر من یاد بی بی۔ اتکا آمین نی نثار جان، تو چش بکن، تو وتی نایا آپ ساجدہ بل با کنتے۔ جی، جی۔ اواران تجابان آمین گریگیں، برحال۔ اے تجابانی مردم آواران ءَ برے۔ آوارانی کہ چونا نا؟ مراد آوارانی۔ مراد آوارانی، تجابان اکثر لکھتے غلطی نہیں۔ تجابان اتکے رندی۔ پمیشکا نام سرا لکھتے۔ جی ہاں۔ اچھا، من جی گل، اے جی گل اتکا۔ جی گلے مردم شرلیں۔ ہاں، جی نام ہے۔ نام ہے کہ میں جی گل۔ ہاں، نام جی گل ہیں۔ جی گل۔ جی گل گوشگیں کہ ناکو قدیر جان شما چون ہے؟ بالکل ما وش جوڑیں۔ ناکو بگو کہ من دزگوہارے ہستیں، منا یل نداں و منی کرا پانگیں و منا اچ نیلیتیں، منا سوج بدے کہ من اے دزگوہارا چون ویل بکناں۔ من چہ تو کہ جی گلی ہے ترکوا یل دا۔ ہاں۔ برو دیما۔ نہ تو شارٹ کٹ جواب دا، بل بلائیں جواب دا۔ ہم چو کہ جی گلی ترکوا یل دا۔ نام بگوشی کو۔ ہاں، نام بگوشی۔ نام نوشی کہ پلانی، بچے بعد مردشی قدیر جان جی گلی مرد۔ نہ جی، وہ بچے جی اچھی باز مانو اخذ کنا، غلام نبی، غلام مصطفی، غلام جان، و گل بی بی، من نزاناں کہ بانکیں گوہارے اگاں دزگوہارے بس جی گلی مرد۔ نہ، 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 دزگوہارے ہستے گڑا یقیناً جنکے بی، میں بانکیں گوہارے بی۔ جی، دگہ میں گلے گوشدارو کہ مہر گل۔ مہر گل۔ یہ دگہ گلے۔ آ، جی گلا، یہ مہر گل۔ مرچی درو گلا۔ گلا، ماشاءاللہ۔ ثنا گل، مہر گل، ندا گل۔ بچا، ما وتی جنارا گڑا گلے پر کنیں گو۔ پر کنتے۔ تو جملی جمل مات گل۔ جملی مات گل میں نہ، جملی مات نام ہے، پھر ہماری یار گلے پر کنا، وشی گلے۔ پر کننے میں چو۔ ہاں، گل، گل پول لینا۔ جی ہاں۔ نو مہر گل اتکا، مہر گل چا پولیں سولانی اچ اتکا۔ گوشگن کہ چون ہے قدیر و ناکو شما۔ مدام گل و شاد باتے و ناکو را بگو کہ من بے گانا و بے MP3 یا گد دوچگا منا سک کنٹا منا واک ہم نہ کن۔ سوجی منا بدے کہ من بغیر MP3 و بغیر سوت و گانا صحبتا من چون بکنیں۔ سلامت باتے۔ من چو تو کہ بغیر گانا و بغیر MP3 یا گد دوتک نہ کنے۔ جی۔ تو گوشے کہ منی دلا MP3 و گانا و سوتک موتک بروا۔ جی، جی۔ تو گڑا بدار یا کچک یاری۔ کچک چاندی ہر تو سر۔ گڑا تئی ٹیم بھی ٹیم پاس بھی۔ جی ہاں۔ رخسار گل نہ، رخسار بلوچ ہیں۔ سلام دیگا ہیں تو چیں کہ لالا قدیر اینڈ ناکو چون ہے شما؟ بالکل ما وشاں۔ اور مدام شاد باتے ناکو جانا بگوش کہ شعری بوان۔ سلامت باتے۔ مرچی شعری وان دیترا۔ مرچی ہستے شعری ہاں؟ دیم چارے میرے قصے 468 پیغام اتکا۔ بوانی کئی بری 400۔ ہاں، 468 کے ہستے ہیں۔ یعقوب گل نہیں، یعقوب داد ہیں۔ یعقوب داد ہیں۔ داد ہیں، جی ہاں۔ سلام گوشیں کہ چون شما۔ منی جستے گو ناکوا بگوشت کہ کچک کی ہستے منا لوگ دیما کنڈ سک باز جنتیں۔ و سوج بدے کہ من کچکے آرتن چون ببراں؟ من چو تئی کچک لوگ دیما کنڈ جاں، کچک دوئیں دستاں گڈ۔ مزدوری فرما۔ ہاں، مزدوری فرما۔ ناکو دگہ میں گوشی ناکو سنبھال بکن، ترا گرانڈ مجاں۔ ہاں، گرانڈ کار بیتا بچو۔ مہلب گوشگا۔ نوکی پاد تو وابا۔ جی، برات قدیر و ناکو وش اتکے۔ وش نام باتے۔ مدام وش و سلامت باتے۔ ناکو تو قدیر ءَ را بزیر و بیا سبارگ انت۔ کئے گوشگئے؟ بانک بانی۔ من چو ما بس کش ورگا بزاں ما رستگ۔ جی، بانی گلے نا، اے بانی بھی گلے نا؟ تقریباً اے درست گلے با۔ گلے با، جی۔ وڑ پیما گندگا یا 2023 پہ ریڈیو مردم گلے با، جی۔ قدیر ہم سلام دین ما وجہ گل محمد گوشدارے ہم۔ مراد آوار نہیں کم گوشدارے۔ پدا گڑا میسج گوشدارے چی مراد۔ جی۔ جی، وش اتکے ناکو جان۔ ناکو جان، زاہد چا، زاہد گورگیج، زاہد گورگیج کڈان ءَ، اے گوشی کہ منا ارے ہستیں کہ مرچی یلچریں ویلیں گندگ نبی تری۔ من چو زاہد جان گوشگے کہ منا ارے ہستیں گاریں گاریں گندگ نبی۔ من چو منا شک تی ہر کرش کشگا۔ تو سرپد نے۔ یعنی پدو چٹے بیگی۔ ہاں، ارے پد جنی ءَ بکا۔ ہاں، اے بچہ نشہ خرابیں چیزے۔ اے دزی مزی کن ترا مصیبت یا دور دا۔ چون نشہ کا؟ ما گوشی اچھا، زاہد گپا چی زانے کہ شہر نشہ چیزی سازے کنے گا۔ ناکو جان، تئی جواب لے یک۔ شعیب آسکانی گوشیں کہ ترا جستے کہ شیفل چیا گوشاں او سوتی توکا مانیں کہ شیپل ترا بڈائیں۔ من چو شیپل گورانڈ چک۔ گورانڈ چک نہیں۔ من چو شیپل آپ مان بی۔ اچھا۔ شیپل آپ، شیپل پوستے۔ تو گونڈے، گونڈے کلی ہے یا گورانڈ ہے، ہمشی پوستا آپ مان کنا۔ اچھا۔ ایشا شیپل۔ ایشا نہ، بچا ما وہ چار تہر اشکتا، یکی مشکیں۔ و دومی کلی ایں۔ کلی، ہمیں کلی۔ سیمی، اے دوئیناں آپ مان بی، یکی ہنزکیں تو یکی زگیں۔ کلی دروشم ایں۔ کلی۔ ایشا شیپل ہے۔ اچھا، شیپل ہے۔ کساو، مشک نہیں، کنفرم ایں، پکا ایں۔ شیپل گورانڈے چک نہیں؟ انہیں چک نہیں میں چو۔ شیپل ہے، شوانگ، شیپل ہے، آپ مان کنا۔ ہمیں سوتے؟ آؤ۔ کلی شیپلے تے بڈا۔ کلی ایشنت، کلی ہے۔ کلی شیپلے۔ گڈ، زبردست۔ خیر جان باکری ہے۔ اور وہ ہر گو سیاہ گواتے کلی شیپلے تے بڈا ہے۔ اچھا، کلی ہے، بلے شیپلے کلی ہے۔ شیپلے کلی، شتو آپ مان۔ ہاں، گڈ ناکو تو ماشاءاللہ۔ تو نہیں مردمی ہے، تو دریا ہے ماشاءاللہ۔ گونڈے شیپلے۔ گونڈے شیپلے، گڑا کلی نہ ہے۔ مچو کلی ما پکا یا۔ بارے، بارے، کم کہ گوش دارے، خیر جان چی گوشی بارے۔ مچو خیر جان، خیر جان شعر، یہ شاعر کہ شعر بستا۔ نام شعر جس کو۔ ایشی بازیں جاگہ لاتی لفظ اے تو گوشتگو۔ ایشی بازیں، ایشی بازیں لفظ اے وہ گوشی کہ اورو ارگو سیاہ گواتے۔ او نا، آئی شعر گوش مدار۔ شما ایشی ریسرچ بکنے، شوانگی جس بکنے، اشمار چی گوشی۔ چی گوشی تے، جی آؤ۔ آ مارا چی گوشی تے۔ بارے خالد جاوید، چی گوشی؟ کل گونڈے شیپلے؟ اور پھر، پھر ما گوش دارے نا۔ آ، دیما برو بچے۔ گوش دارے نا، نہیں، ما۔ تے اور جمبر سیاہ گواتے، بلے ما، ہما کلی شیپلے جاگہ کہ کہتے ہیں، گڑا مارا کٹ کما آئی اشکنیں گون۔ جی، تو گوش دار۔ گونڈے شیپلے تے بڈا، ادا گڑا زانگ بی کہ گورانڈے چکار شیپل گوشگا ہے۔ مچو ما یک شوانگی جس کو، آئی نمبر من گوری ٹیلیفون۔ نہ، نہ، بلے، بلے، دیکھو، جذباتی مابو، جذباتی مابو، جذباتی مابو، شیپل برال تو کلی کو تو مان کے سے گورانڈی چکی کو برال نوشی سرتا زیادہ سے۔ اے روگا چی مارا یاد کنگا ہے، انور اے رونکی گوشگا ہے کہ ناکو منا پیشی ہستیں، تقریباً ماہی نہ وارتیں۔ بلے منا کشتے پا ناہے ورگ سوجے بدے چون مچو پیشی بغیر ماہی او نبی۔ منا شک تے پیشی مکمل بلوچی۔ پمشکہ ناوا۔ مکمل بلوچی۔ زن ما چی، ما مکمل بلوچ نہ۔ ما نہ۔ ثنا گل کندگے چی تربتا چی نثار میجر ہم ککا جنگے کندگے۔ او ندا گل کلانچی کلو اتکا گوشی من ندا گل بانیا بگو کہ تو پسے کشتا زانا، ما ہم کائیں گو تو ترا ناکو قدیر ملوٹے۔ یک منٹ ہستے، اور وہ جمبر و سیاہ گواتے ہیں۔ کنڈیلیں، کنڈیلیں؟ یہ چی بو؟ نثار میجر گوشگا کہ سر جی، شیپل، گورانڈ چکا گوشاں گندے نا۔ ایشی اوٹ منا ہات۔ برل تازہ دست تو نواڑتے گے نا، وتی گپے۔ مانی جست کنی آئی را۔ آئی را جست۔ ہمیں مردک جی ہاں۔ دیوان شمارا چون لگت؟ باندات پدا اے ہفتگے گڈی دیوان بزاں ناکو واٹس ایپ بیتیں، شمئے کلو ہم ہستاں۔ اے شیپلا مارا کے ہمارا جست کتگا ندا گلا؟ ان نہیں۔ کیا ہے؟ یکے جست کتگا؟ انور۔ انور نہ، دگری۔ انور، شعیب۔ شعیب جست کتگا۔ شعیب جست کتگا۔ راشد گلزار، شیپل بولاٹا گوشا، کسانے گورانڈا گوشاں۔ ایشی ہوں اوٹ منا ہتکا سر بوتا۔ جی، وہد پاس بوتا وتی گڈی سیم سر، سر ما لوٹیں چہ شما چہ اجازت وتی ہیالداری بکنے، بلے ہمے شیپلا در بگیجے بیارے میں دستا بدیے۔ اللہ باہوٹ بات۔ پریشان تو گم مکن، منا تو بیا جان من مکن۔ من چہ تو دور دو چما چا کورا، تئی ہاترا من چنچو۔